ma qalabka sida waxa ku soo biiray 2017-dii ururka lixdabaatanada guuta saddexaad oo ah markaas hadda guuta lixaad waa amaleyna oo shalaambuud shugu jira xasan maxamed oo kar xas jaamic aan ka tirsanaa in muddo ah kabacdii adiga duruufo badan oo aniga xaggii ku imaaday aan uga baxa xilliga oo databiska uu bilaabanayo databiska la maraya aan ka baxay marka ruqsaan dalbaday aan codsaday dhanka waalidka xoogaa culays iga saarnaa kama shaqayn karaan arrimahan marka ilaa fasaxaan u baahanaa la rukseeyo madaaba aana waxba hantiya oo qaranka aan wahayo uusan jirin alla fasaxaan yari waa la iga ogolaaday waa warqadii waa la siiyey in muddo ahaan haddana waxaan la shaqaynayay aan la shaqayn boliiska la shaqaynayay anoo aan la marlayn markaas aan rukseysanayan inaan boliis soo galaan rukseysanaya caqabad kale waa markii ay haysatay ma jirin kabacdi koorsaan helay oo iskool boliisiga ku xaroonaysa oo jabuuti aadaysa boliisa dafcadii lixdabaatanaad ee daraweeshta 2022-kii marinaa dhammaadkiidii mise 2021-kii malahaas 12 bir camal aan waxaan ku jirnay iskool boliisiga ku jirnay kabacdi jabuuti aan aadno 12-kaas aan iskool boliisiga ku jirnay ilaa intaan jabuuti jirnay haddii la isku daro muddo 3 bilood camal ah ana hoggaan la ku soo gabangabeeyay koorso gaaban waa soo laaban waxaan galnay 4-5 bilyo seminar ah iskool boliisi hadana idinka loogu xareeyay saas anaga 10 camal ah afgooyna lagu beddelay afgooyan guutada koobaad ka tirsanaa jiray ayaana joogay anaga xogaa xuquuq la aanu mushaarka naga maqayaan shaqaynay nin marka taliye horin iyo ahay aan waxaan arinay madaba aan xuquuq la aanahay ilmo iyo xaafad iyo hooyo aabuna ugu xariiraan xamar iyo fasaxoonii aan xamarkaygaasan ka qaraab aqaane aan xamarka qaraabtay idabara shaqada iga dabar waayahay ulaahay saasan xamar ku soo galay ninkaa qosleya soo taliyaa saldhiga hodan ahaa ima u imaada marka bishaasan mushaarka ii bilaawda aan isaga u imaada maalma ka bacdi shilkii oo ka dhici jiray tarabuun aan galnay waa soo xaroonay si idiyan kusoo xaroon muddadii aan ku jirnay oo cid aan ku jirnay waa wada joognay waqtiga haddana waa noo dhammaaday waan laabanay oo magaaladeena haddana ku laabanay waana la fasaxay fasaxaas la fasaxay baaga muddo ahayn oo waxba xila ma uusan haynin meelahana iska joognay sidii aan kula joogay taliyaha saldhigga heli waaya loo magacaabay taliyaha saldhigga heli waaya isagoo aan la shaqaynayo hadda aniga maxamed cabdaw cali liira waxaan ku dhashay aniga muqdisho mafahan waana degan oo waa joogaa ciidannimadana meesha ciidan ka hamiyey aan ku dhashay mafahan markii oo hodan u haystay qosle saan staff noqdoon la joogi jiray kadib waa dhaawacmay isbitaal aan galay aniga anoo jaban isagana kiis soo galay hagal kiiskaas maxamed anigana waan jabnaa isna xabsiyo galay aniga waa soo raystay waa meelahii iska joogay asna waa soo baxay saldhig kale lagu wareejiyay saldhigga warwaaya loo dhiibay haddana meeshiiaan kala shaqo bilaaba warwaay hubkana iyo aan kula shaqeyhayana taliyahana asagaa lahay warwaay anagoo joogna oo sidii uga shaqeyhayna had falkaana dhacay magacaygana yaasiin cabdijaamac aan lahaa qosulaay muddo 3 bilood aan la socdaa oo anoo sikirinimo rabaa u imaaday waxa ii keenay in aan walaalana asagana qaraabo yihiin oo magacaygu waa xasan maxamed siciid cali loo yaqaano xasan dhiidhiin degan xaafadda hurwaa waxa racda ani nin sariflaa oo nixbidlaa ahay yarkaana marka asaga wuxuu ka shaqaynayay barafact anigana waxaan gadaayay wanagsmid ninkaana aniga isaga wicitaan ama aragti xataa goorna isku keen dambe isma aqaan ismana wacno ismana arkin waagii ilmanimadii iyo markaa banooniga wada ciyaari jirnay barxadaha banooniga aan isku keen dambeysa ayaantaan dambe qof walba si adduunya u gashay asna ma arkin kulli anna muusi arg taleefonkiisana maana arag macnaha oka liban horta aniga gooni ilama uusan soo xariirin waxna iguma uusan sheegin asaga iyo taliyaha waxa isu sheegeen asaga qosla waxa isu sheegeen waxba isla ogaayeen markii labadood waxa isu sheegeen kabacdii aniga waxa la ii sheegay markay labadood waxa isla fahmeen aniga arrintan qosla ila wadaagay gaarigiisa dhexayso asaa ii yar gaarigiisa ku dhex jiray gaarigiisa mada galnay liibaana ula hadashay liibaan arrinta uu ii sheegay ninkan ilmakaaba waxa ku cabanaya
cabashada oo ka cabanayo waxa ay xisaab xoolo iyo hanti iga sidaan ganacsi aniga aan abuurey oo company oo aniga aan macaamilaysay iyo wax dhanba aniga aan abuureyna waa igu booday waa igu hanti sheegtan waa igu la fashaqtan xisaabna waa igu dardarsiyaan kale waa ku maqanta xilki aan u hayna waa iga qaaday xitaa kamid ahaanshiga aan xubinta ka ahay company-gaas waa la iga tirtiray waa la iga qaaday nimana markaas hadda iyo kabacdi 4 sano aan u shaqeynayo dhahay hadda iyo kabacdi soo koorsay soo jamhadeey ilaa nimankaas hadda iyo kabacdi shaqo bilaabay iga dhigan xaaladeedu waa noocaas nimana wax arintaas wax leegala qabtaan rabaa ana markaa waxaan ugu soo gaabiyay taliyaas waxa isma adnaan sheegay oo isma adnaan warsan dibna la hadlay taliyaas warsada aniga wixii yani ninkaas aan u soo sheegto isla fahamtiin wixii ninkaas qaba yiraahdaan qabana aniga laakiin asaga meel uu joogo aniga hawl kama qabto intaas ugu soo gaabiyay ayagoo wada hadlayaana gaariga uga degaanay waa iska joogaa habeenkaas iska joogaa habeenkii dambu taliya ii yeeray waxa u dhahay waxaan ka rabaa inuu shaqo la ii qabanaa anaa la ii qabanaa shaqo ninkii odaga ahay oo dhiibaan ahay shaqada uu ii diray aan rabaa inaan ka howlgalo ninkaas rabaa inaan ka howlgalo ninkaas noocaas aan rabaa in laga shaqeeyo yaa u dhacnaa arin ninka oo hantida ka sidaa aniga ii dhiibaan oo dhan adii liban ma aha adii liban haday tahay waa ii wadaan dhahay hawirnee ninkaasan leela qabtaan rabaa wuun dhuumanaha waa nin si aad xoogaa isu ilaalinayo leela qabtaan rabaa marka howlgalka anaa watee wixi aan sameeyo idhaahdaa la ii sameeya aniga waxaa la samaynaya marka waa yahay bal wax iga taataaba waxaad rabta in la sameeyo waxuu wiirinow ninkaas horta sidii badan inuu cararay u badan taha gurigiisa inaan ku galana ma rabo oo gurigiisa iyo ilmihiisa iyo xaaskiisa inaan arko isheeg aan ku taabtana oon ku galana ma rabo haddaan hadda gurigiisa ka raadiyana waxaa dhici karta isagoon joogin inaan tago guriga kabacdi isma arkayna aniga isaga marka ninkaas wadada inaan ka qabsadaan rabaa haddaan isfahamnana oo aan xisaabta laga rabo isku fahamnana meesha uu joogaa uga qaadaa saldhigna keeni maas waana xiri maayo haddii uu nin aad adagoo is adkeeya noqdana waan xiranaa saasaan isku ogeyn markii hore ay waay hayaan ari waxa uu yiri kaliya haddii uu nin wax ogol noqdo oo uu nin isfuranaya noqdo in la xirana aan rabin hadduu noqdo ninkii lacagtaas yaqaanay oo asaga olkiisha akoonkiisa igu dirin lahaa aan u baahanahay oo ka shaqeeya aaladaas ni waxaa yiri hadda ninkaas hal niman kugu soo xiraan ninkaas hadduu yaqaano asaga la macaamil wanaagsan mid la waayaa laakiin aniga USDT iyo perfect money inuu yaqaano iyo in kale asaga weydiin asaga xasan isbaraani xasan waa tan iyo taliya kuu baahanan dhahay iyo imaad waxaa dhacday habeen habeenada kamida anoo xaafada joog waxay soo wacay qoone wuxuu yiri waxaan rabnaa inaan noo imaato saldhig noogu imaato waa soo baxay saldhigii yaraa iga maqnaa marka oo shaqada uga tegi rabay yarkii ay imaanaa haayir markuu yarkii imaadaan soo baxay waa soo gaabinaa mugta saldhigii imaaday saldhigii markaa imaaday taliyaha qolkiisu ku jiray marka qoone iyo askar kala banaanka joogeen meeshii aan cabaar joogay taliyaha soo baxay taliyaha markuu soo baxay baawurka taliyaha aan galnay aniga iyo qoone iyo taliyaha waxaa la wixii taleefan xagga hal dhigo si cod iyo wax aan loo duubin heshiiska la galay wixii taleefan xagga hal dhigo ani markaas waxaan moogay taleefankiiga dhashka la saaray kii taliyaha uu heystay kii qoonan dhashka la saaray taliyaha marka taleefankiisa waxaa ku jira soo hadlayo liibaan nin liira oo taliyaha ilmo habar ay yihiin liibaan barnaamijka waday sida la ii sheegay marka waxaa laanayo waxaa rabnaa barnaamij yar oo xaafadaada degan oo isku xaafad tihiin oo la yiraa abuukar kaabax in macnaha ninkaas liibaan shaqada uu hadda hayo liibaan aan ka shaqeyn jiray liibaan oo ka sidaa in ninkaas liibaan aa uga dhicino lacag aan ka qaadano macnaha ani markaa dil iyo waxba liima sheegin inaan lacagta ka qaadana rabnaa taliyaha qoslaaye qoslaaye ay dhahayo xaafadiinu degiya dubaayo ka imaada saddex maalin kabacdi inoo baxaa macquula jaanis meesana macnaha waxaa rabnaa marka macnaha inaan qabano oo lacagii wax ka qaadano waxaa igu dhahaya taliyaha qoslaaye ani marka macnaha waxaa arino in barnaamijka ma geli kari ninkaan iyo badiisa iyo afaarihiisana ha gelinina ani marka waxaa dhahn adi wax kale kaama rabneen lacagaha oo barafaktiga ah
أو استعماله أنا يوم النقاب نقاب كله استعماله إن أمرك يا قبانه على عقد نادرته أيضاً درك بعد سدي وحائر الواجهة هاي وكسرت لي سأخو صباحه أيضاً ليان أولي يا أمرك معناه إنك برامج كيس من نجوبتين مفرقية أما إنك ورقي وبرامج وحشية ما هي إنت أو قانون مركز لي هاي قانون لا تشوفه أولي إنك وحور بحنا وحور أوكي ما أنا ملان وحولي ليان إنك العجها إيو مرتي وحوها يا أكومات كم بنجوها يا العج بدنها يا العج تكشفته مهم كالعج معناه إنك لا جديد العج أنا لسه هذه بقولكم كبدنا يكون تشنايم أنا إن لقي كتير، ما فهمت؟ دور كليبان أو كده زي أنت هسيه معنا؟ قفت قرشة وده نول بقى قفت وكل كل ماي، هسيه يا كان، لكن هو قرشة اسمه كان لكل ماي، تليها وتي، قانا لقوا جاي، سواها قرته ما، دب هذا نوع حكوا جادي حسن لين، إنه أصلا شيء كذا كلي أدوس وروه وجين، إسلامركي أنت لو ما معلم، ما فهمت؟ oo anigu gaari u taawadi markuu xaq ii dhaafay gaari u tii fan liban iyo taliyaha aniga markaan taliyaha arkay iyo liban aan macnaa taliyaha inta arkay iyo liban waa islaadlaan soo rag markasta uu shaqaystay aan in liban iyo taliyaha inay salaashayna anigu jiray fan marka laakin taliyaha aniga qorshaas markaan arkay sheekada maartay taliyaha iyo qoon أيوة تان أنا تليون وقته قانون وحكوا بيه كده مركي إنك هالك سلالة يعني مركي سب شكيو مركي هالك سلالة ذيك بعد شكي كبعد يا بجت كأنا أنا عدا أولاد لا ده حوانيه مركي إنك ماشي لقولي سهل يا سودانين تلياي يقاني وذين وانيه العقل يربوه ويا يا الله أنت شايفين كبعدي واحد كده بنك حسن كإنسان كله قدر صان له قدر على سجل فتيس اللي جلاده وحكي رياضي حتى أنك أسود ده أسوأ مرايا يودينك أو مر مر كرياضي حسن هو يا نك ما له ورد قلب إلى مركز جاري وحن رياضيني إن أنا سيدا أو تليات اللي ما أنت أو هستي أو ضدك أو درد رياضي بريم جاري بريم يا وطا ورنك ولكن مرة هنا بريم يا مرة هنا وحوري هاري وطا عدانا وطا أيده هاري الرياضيني حسن أسجع أنا يسوع عجوري أنا وشيف قلب جماعة وحود أنك هاري ده الرياضيني ما بوه تبع سعره فوه تا يا كوش يا جند هذه شلما عبد وياي لقتي ذا مقاعدة أسوأ بالكيشة ك ملعب تان أسوأ عبتان كعبي أنا أركي جاري سعره فوه تا ساسمي تاركي دي سماه إذا عندنا ما قصلا قصلا موش يكتي عندنا أمشي يجنون أذان كوش يك أنا هنا أحب أمشي يجنون ما لك إذا بسيط جاه أنا وحش يا جحير وركاري سعره فوه تا هذا حسن لي يعني ساسها حسن أبو عمرك سعرف مي وطاه ولا أنك سعرفه وطاه ولا أنا عارك ترجع اسمي هيدا ما هيدا ما دام أنك أواني يقانه أولين يقانه يا كم مشغول أنا أنت أسوأ بدي إلى أمرك اسمعني كده بق إذا لو هيو عم بالعرق بنك أو صواعي تليها ساس صواعي مانك قرحة أو دعي هبينك قرحة أو دعي ماشي لي رادو سكوس كصاص قرحة كدعي أو صواعي هويري كم أوصن قبان أسأل أنا ماشي وكل جري مركز كم أوصن قبان صباح ذي وصوا أو عتليه تلي حال مركز هو عاي ماشي نجوي ودعي وقرحة أو كدعي لو قصاص نجوي ودا أنا مران العاي ماشي مفر من ربط عبر متاعنا هذا مسوي سكوريك سدا أنا كده عارف أقول أنا يروح شخص كده جري جامع عاي وكعبوا عاي حتى ما حاوب عن تامي حتى وعادي وعادي حافظي أنسك جوا هاي وعادي سواحدي اللي كان أسوي تاجن شكل وين تجا أكس كنترول أو صواع أساس صواع وحول على تليو وحن تاجنا هاي أكس كنترول قلادة ترسم ترى لها يقول لك أنا مجال هذا كرتا أكس مية ها هي ما قانا لكن أنا كوي معناه أنا كيف بدينا إسكراف سيجوب ماشاء تاجنا ما حتى أنا قوني وحول لا وترسم سرالي كان جرنا إسكراف أنا أقانو لا إسكراف أوه معنا هذا دي بيرجوك وده دي سارنا بقارعه أصلاً مركز مهم دي سينو أركو أهاني كان إس أركان وأوه ما هذا صباح نسلم مركبة قارعه نسارنا دون الله قارعه نسارنا قارعه باك ك واحد مركان عند لصوص مربني وقلاش يسأل سومرين أنت أنا لصوص من أو صور كقاعة قارعه تركيز تلفن كيسنا وارك تنتو لكتي
ودك قارين صارنا ولا عندك كدي جنينا. نكان أقوله على شكسته، بحكوا هذا لنا هذا ما قانه، ولا بده بيسأ عيان، عبارة يا شكستين. كبعد أنا تسوي تقول نوكي أو إذا كمشي جوا حوله ورجل كان إيسي داي فرأي قاعد نوي. هاي اللي هو ده. وأسرع عني أسرع ده بقولنا هاي اللي بريسم الكاميرا إنه. أو حوله هاي كنا مكاسي داي مسوا استقاني. كسر هذا ميت كان يرى قرابنا. أي شو جوا استقانا هاي ودي ما يانس كراف مرا بارستان أو كمرا كان. كل شيء عندري ما يو لعبوا ويدستي. وأنا كوسا أدير أهو لاي مركز اللي جوسي اللي حنا إنه أو عدو صادو وأنا كوسا أدير تلا العكتي ومارك ولا كوسا أدير ميل كلا أبو عمر كله العكتي ولا كوسا أدير ماش كاسو عد كلا أدو أصلا دي ملا عندها إيش أدير توه هلا ولا لا مركز أنكو غرابة جدا زيها لا مركز إيه برتاوا حسن إيوة أو إذا عمر حسن إيوة لكي أقدر نواكيني وأي نك أسعى لوي بسورة تدي هاي ما دولا حسب ما أقرب وعي أنتي أنا قرا ورني كل بودر واكيني ويسي نك أسعى نسورة تدي تلاقي أي ما دول كله يا أنت سانرا ونوع ما تنك ونوع ما ذي سيدا وحكو سورة تقول كلام حوير هوان بو حد أكرت أذيع حان ويا جانس يرا كوابن أذيع أنا إيدو مني كأنا هلا ده أكرت إن اللي فهمنا مرة بو. إنك أنا أسكوب بقبوق نمرة واحد أنا وقت دقيقة ذلك إيش يعني وقت لا رقعة عن مرة مركع إلى صعود أنت ما أنتها سيدي أول سعدي هؤلاء كي أفضل كده عيابين كوريسي أو هاي ما ذي تليها سلقة غسلعي وحوي دي استجابه تليه سلقوها ما دام جابوك أنا قعدت أكو هاي محبس أنا مانس أنا كوق هذا إيمان كوريسي جابوا ذو أوكيني وحنا كلها يتري ما أنت وحنا قصنت عاوية سحرة ما كان سحور أول اللي شتى أول لك يا دقع عن الجيروا بس خلاص اللي هو أنا حنا كبحنا صباحا وحنا كبحنا سلقة حلو قراءة يلو ده حسن حافد دي سان كسوق عادني تو تجنا أساس واحد وراه بلا نمت أقول أنت ما أنت إلا سحور ما نك وحبوا نسور تجيب وين ما فسحنا صباح تبقى لسه هرا أنت بحنا كسوق عادنا حافد دي وأصبحنا مالاً قرأك جدلني وصاص أكتر ذا وأصبحنا هذانا حانتك إني مسلح وين تبي على أنك سوى الله بنك سوى كل ورقينه كرم على هان عمل عنك إني أنك سوى كل ورقيني سوى حالاً سوى مرحنا مقايت كنت على وتل بولي درتي تفاح لي ذا أنك قراء عني وحسو أدني مقايداً أو كنت على قولي أكبر قراء عني أنا محمد عداوة أسلق قراءنا قانة يا يرك ياسين وأسلق قراءنا تليان وقولي أقراء له وصاب إحنا سلقة إمادن سلقة وعي قلنا كجرتيز واحداس وعي قلنا سلقة كجرتيز وعي قلنا تسعنا وكهريني عن كداهي حاول تليان مركني وما داوة عن جام جامير مشغول يا رانجلاي قارئ عن شتال كوبشوا حسنو تليان مركو حويش وطورة العكسن يتوندر أنا أوري شن يتوه كاس دور شدال كوشو باور راتش شدال كوشو أديك أركي نكاس حافد ديسة إلى أيو أنت كده حيس هذا العدد أو حي لبريس أنت صح أنا كره هذه السنة كهربا أنت أنا شغل أنا كوبا جيسنا ويا ولا حسن سيدي وكهول قال سهوت كهوت كاس لو قاسة وشراء مرك هذا شدال عندنا وصوب حي أديك عن سوى oo ku tusa luuqa ku jiray adan jidka markaa ku soo dhaca ku tusa asay markaa adan soo dhaqaaqay jidka gaariga isla kaas ani markaa luuqa aan ku jiray adan soo baxay markii ee gaari marayta gaari wakaas adan luuqa san ku jiray luuqa kaas gaarigina wakaas guriga horyaalo waxaan taa لور مرة إسوا أنت لوجري وأي قلين تسلق عن كجرين لور مرة إسوا كم أنا قبل تلفن طريقة وعمر كده بقى يجوا هذا الله يعني ربنك محاو شقاء وهايا قريج صور بقى كمان هو لا جاري لا بده تقول هذا الله ينوكته محاو كل هذا لأنك
قالي سبرو كوبا كمية هو جيفاه ولا هو راني لما لحنا إسكاش قيا لو لاي شغال إسكاد ما أنت قلبت سجال ساعة وحكي كده بيا طبعا ساعة ما لها صار شقق ويا هاي ولا هاي أنا يا هبين كاسو حنك بحنا سلقة بعد الأشياء أنا هذا الملاين عم لها عنك بحنا أنا سلقة صباح أنا قا تليها قواني ياسين حسن مركز أنا عم بحنا هذا العدد هاي لبريس وجوه قلبت كيتون ساعة سدي أو صار شقق قلي ساعة ساعة دو كجرا عندنا عندنا مركز أسعى تارجة الجارية على سيجي كلر كجارية أسعى هيست هيست أو جاه أنت سوكو الجارية وخرجنا هبين كي أنا وحان جارية اللي يلاي حسن أسوي حاله بريس جوجا أنت عارفنا أو كجذبنا جارية وحان اللي أكس كونترول أكس كونترول على جانا عشان جعان أو تليها وتي أو جاجر يك جشتي عباري رين شوقني حسن وع حسن أوه ما هذا إلا أمرك أني تلفونك مش أنا ولا تهاجن تليها حسن إيدين وجاري ولا الصو أقلي ولا الصور اللي عندي واشك يستان وحاسكو أرجنا مركا أيجنا مش إكس كنترول تليها أسو باور كسيال وأسو جرب بكتي مش عبار كشك يستان وح على جوال هلا ما دوا أسيل شقدي أو العق بحنت أو الله دري شق كديري أتليه أو درس ذي أو درس ذي أسيل لفتي سو يعني إيش ودوين كشق كقبته أو حكر هذه أنا كان فجح يا أنت كده حيسوى حيوري ماشي اللي على حاله بريسي أيقو قرنت هذي أنا أنا حيوري شلامة أنا أنا شلامة عبد الوهاب أنت إكس كنترول أنت كده حيسوى أنا كده هذي هنا مركز هذا هذي أركي ويسأ أنا أركي هنا ده هذي أركتنا أنا قبنا هنا ده العدد أو إكس كنترول مركز لصور عفو مركز لصور عفو بس هذا أركي إكس كنترول مركز لصور عفو شك بنتك على حاله بريسي كوي الله أو إذا كسيروا كده يجوعان أو بوليسك إياه قريب تقول إياه لكن ما تسوي ده يجوعان شك بنتك على صور عفو شوفون تيجي مركز الصورة في جدك دك ماذا هرتي هذا مرة صليك هرتي والكسليك ولا أحد أنت على الجارين حسن باكل دك تجارين إسك باكل مرة ما بيع أيه طلعت فرحه باكل منا يوم قاعد دوي راكتين الله بس عمره يا سكر وين وجاي مركز تليه ودي رأي الله بس مال مرة بمال لجودة جاري إن ده حاجة كرهية اللي مركز حسن أسوان أركين أنا وكتك نأكل وكتك نهري أنا وبحنا هرمي دك تير هرمي دك تير هذا جاري أكس مركب حرر الله عافا بالكي جاكمنت كمرك حرر الله عافا عشان إسكت جوني حسن أسوأ أركين وصار عافا جاري أسهرت أنا مرايا عارق أنا أسهر أركين لا يركو كوش ذي وأسقي وداي وهذا بقول محمد عدوى اللي قلت لي ومش وصار دقيقة محمد عدوى يصور عمر جاري حسن يدينا نقلا ثاسو إلى الأخوان أنت سوى ماشى أجوبته نقص ما حد داو سوى عن ما حد داو ما كله سعى إسك دجي ده معناه أنا وصومر هنا ماشى دنيش هيا أقول حسن وو بحي كذا أصله سوى عودي أنا وأسك بحمر أيقنا مقيم مكتة عاجر مركا أنت أنا سد حدين إسكريو قاري الله سعر يا أسكا يا حسن أفرت شنت أنا شنت أنا أبين أبين كاسكو ري أو حملوا صار كشان هبين كار أو حملوا صار كذا حمر وينو حملوا بس وكذي تليا ماسكرا مدوقة أو إن شرير كعملة الله بده إن لو تبيس أيكم وغدا أو نو صار كذا ماسك عفان كحمر وينو كزوتة عشان لك بوليس كيلو تل عش كتل قاب حنا سلك كان كل عبنا جاري نو صار نايا نور بماسكرا مدوقة ماسكري ساحر تونا ولا حرت ماسكرا خفر بعلى الصباح أنا أنا ماسكرا ليدي حسن أنا قدم بيا مركو جاري أركب وسيدة بس أنا جاري مكتة صار صورتي سمر كامرين أسبتالك صار صورتي سمر كامرين أو ده حسن إيوة صباح هذا نكى ما أذن أركنه نكى ما أذن أركنه صباح ولا حسن أنا صباح عن ده نكى أركناه وحاتي ما ده شلمة عبد الوهاب حسن وصباح شلما هرتين أستاذ جمال وعبتان كجدا نعين كامر وان دافن وان دافن هرام سيد دافن حسن حسن إيوه عوده هاي وحاتي هذا بنع عوده قاقة جارية إيه إلى علي أدي هل كسيج إلى علي ولا حسن كام عو حاير تلاقيه حكولية جارية وقت مش عبتان كتاعني فيري بنع عوده قاقة أنا ينجد كاسن كجرنا ومش بيدقين كأكل الحناء أنت عجنا كاريك مركب وضد الجيس وأنت وترتو مال باكن عليكت هذين كانوا حوير لب وكي ماشس بقى حاكبو أنا مركب وضد لين عصبو أنا
مش إسقاص عمل لا يحكوا جوانا لنا وصلنا كحجز دقيمة حاجة وصل لحنا جت كل حناية لا يحكوا جوانا مش اسمك تجاني ما استاجي لنا عكلوا مك تكل أنا نما استاجي لنا واحد تاجناي جاريس أكتيس خد حدا الناس هم تاجني حسن هرب ورنا وقصوا شجرة وحول وصل لقاعة عندك وسجرة جاري سلام مركب وأرك أنا كل جانا عم وتدق ولا حستاجي وجو جيس هود جانا لاني أفر ساعة مريت هاي بنوني صلح كسوب حناي وحان أسوع أنا حافظين وقتاله مساجك الداي وصوب حناي أني أبوكر الله ونحرسته حافظين أسوع أدني وحاول وحكسول حناي مساجك إسقاص كسوس أكسول حناي سلام عبدالله المرة مرة إنه وحاول ميل عباس له عبيتان لي وحان كجذا اللي عبيتان فرلاط يو عبيتان كلو يوجد إيه كذي مرة تهاي أفر ساعة يو وحاوي أفرتهم إيشن دقيقة ملاس حنقصو تكن عباس مرة مرة المساجد كأورفنة حنلا كلنا العسكر وتو دريسك بوليسك كذي بحسن أنا ما أركي المركورة أبوك الله ونحرست أساركي كذي بحول هاي جارية مركور إسبيد وكذي هو إستاجي جارية كذي بحول هاي أنا وحنا هاي جارية محا إستاجس كذي بحول هاي أذكرتها موجود الدنيا معناه أنا قاذكرت مركور ماركيني سان مكايش وقول فتبو نحال عادي إن لبذا داقد أو جارية أنا أسيق عن كسر نين نن كذي جيو وأنا لين على يد جيو أسيق لين على يد جيو ماسك رياشي نرد يواج الشمعي والله هاي كارياس موجود آه قف كسارن قانا دي يسود دي أديك أنا ما رحتي أول بقانا إنه قف كديجيو إيش غادي يسوي هذا هو أول بجد ليش يو أنا نوح لير هذا كاري يسود هذي مفهوم هاي واضح ناي قاري أنت بقى عني قاري وحوق استاجي ماش كسور جدا سلام عبد الوهير جبوان تجمعت ما لعبت أنا بسور جدا استاجي وهكذا مني أبان ما نسيس عن بيدق أول حياة سلام عبد الوهير يو وحر عبد السفارة وحر عبد أسان قاري تليه ولا حي حفظ عمل ودد العاد وخسوك الوريبي ماشي أودك معناه ودد قر كده استاجي قانا جدا أنا قارية تليها أي استعجيت وأجيال، مبان ياسينا لنا عاصمال نجاوه يستعج، نجاه أنت تعي أن أنت تعي أنا ياسينا حقه كلام يلا هو قال، قارية مرحوم كمر كاسمر كقانة تلفون قال لا دكتور سام، أوكي أنا في تلفون قال لا بدرين بكتاع، تلفون دكتور سامي هاي، وأنا هوسنا هذا وتدنا وافيرة، أنا مركز محا أمس محان سري وحي لأن مركي كدي يعني. وح إيش بعدي تيو تلفون يو كله هذا قاني تلفون وش هذا هي وحي ما بشاري سمعني قارية وده صقلي وده ذكر دقان أنا هذا بقى ورا استيك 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 أو استيك أو وريجي ده أنا عذرا وركتي درا وركتي ولتي داخل دخل أنا بيتكلم سعر مفهوم فتح ده وهذا جي أنا أوكد جي وضرورة وجلبهاوري أنا كي كلام سود جي أسأل عليه أكين ويرك كلا شعبك الناس الرأي ما رتي جاري ولا سرعي محمد أنا سود جي أسأل أكين كذي أنا قلنا عمل كل جي جلبهاوري كل اللي كعمار كل بتاعي له حسانا له معنا كذي واستقبل هاي لنا عكلا لسومري وحار كي أبوكر وجاب قعنت له وحيد عيب وجلبهاوري كل يالين كذب نعمان ما توجي له وحراء أنا كما شاف فديس الله هاي وأسك فديس الله قامه قابك وأبوكر وقبتسان جاب هذا عمل سان وقابل هاي مركان وقبتي أبوكر مركو كذا ما ذين وجاب هذا كحرين عمان ما ذين كحرين إسكب أبوكر وذين معناه جاري جيلين أنا كنا وحال هاي استاج راع يدو حبلي كحرين وسويت كي إني لبنيني واركي لبني معايا مرك ميلياري أسعي هاي نوكر مرك أكيد أنا مرك إيه نكان أنا جا جاري جا إيجا أدنى مكت
إنه ماشي فريسي ما موضوع إنه جابها أي واحد نك ماشي فريسي سان نك قامات سجي أولي أنتي جابوا ربكسي سود كان دايم كان سود جي أنا وحوي دي مركز تريا وحوي دي بجابوا جابوا يدي حوي من كم مركز الجاري كده جدا جابوا ده قامات أوجهر عندها أنا كهر جاري كي يسوسار ويا يا لازم كبرنا markaan wax yar daba isaan u istaagabo askari kale oo meesh taagnaa gacantiga soo qabtay wuxuu dhahay dhinac aan ka bax dhinac oo wadada ugu xiran yahay dhagaxa dhinac aan ka baxana ma soo fiirin kidib aniga dhinac aaday mid kuma aanan balaabin marka gaarigaas wuxuu saaran hadii rabto 10 qof aan kan la saarna kartay sayl laga yeelaa ma aanan dhayn oo wuxuu gaariga saarnaa rabtaa misalkaas inuu rabtaa ma dhayn aniga maadaaba oo san bataas ay laga hadlayno muhiimada ay ahay halkaasina iyo gaarigiisa aan balka wax dhama lagu la hawlgelay ay ahaayeen ninki kala fasaxaan dhaaniki aniga markaan gacma ka xiray fasaxaan dhaaniki gal oo fasax gaariga waxa way askartii way galeen waxayna ka baxeen dhinaca wadada dhagaxa ugu xiran yahay ma aha dhinaca kale oo xaafadaha ay ku degteen macnaha aan daa ugu xir aniga gaariga soo wada awl bilay rimoot gaariga gal markaan ma gaayeen inaan wada qortii ugu xiray haa duu kudii waa soo firi warkana si oo uga furfurtaa maadi oo u sii daay aniga ma fahan aan diin raa waxray waan oowad ma fahan yasiin oo saasiir yasiin oo saraaga waa halkaas galo taa imuuta saas oo dhahay aan la ma fahan macnaha soo wado dhaam ugt ana gaari aan sii galay oo soo baxay dhinaci gaari tarii oo jiri aa u dajiye gaari markaas marxuumki iyo qoonana gaari isla galay yasiin qof kisan la dhahay oo la dhaqaaqay saan ula soo dhaqaaqay wadada la dhaxmaaday wala laabti way sii dhahay inta ka baawna oo urti gaariga taliyootay askari kale oo meesh taagnaa gacantiga soo qabtay wuxuu dhahay dhinac aan ka bax dhinac oo wadada ugu xiran yahay dhagaxa dhinacaas ka baxana ma soo fiirin kidib aniga dhinac aaday gaariga waxa way askartii way galeen waxayna ka baxeen dhinaca wadada dhagaxa ugu xiran yahay ma aha dhinaca kale oo xaafadaha ay ku degteen macnaha mar aan laamiga markaan dhagax dhaafay aan xeer gadaal soo fiiriyay gaariga oo meesha sii dega arkay waxa way kadibna waxaan wacay marxuumka hooyadiis gaariga saam saar maxamed cadaan waxa ay gaariga soo wadaa ninkii taliya u geeyay gaariga saam saar yaa la saarnaayo dhanikan gaariga nima la saarnaayo waa la fasaxan gaariga kan war aw qofkii kan saas la ma idiin aniga iska dayay war haa taa iska dayay qofka saadii saas la ma idiin aniga waday qof waxa ma aqaana ada marsi yaan saas iiri aniga ana saas taaday tir iska dayay umuleeyay ana uu soo gargaaray war haa qof waxa u diida aniga gaari soo wada tir aniga war aw qof ma idiin dadkan ma aqaan qof ma idiin aniga وقف إيه قبالته أنا تليه سيدة تقاري إيسوه إيه وانو إيسوه تقاري واق تيو نقول غير لي مرك وحاو رسالة وفصح نكاس مش نمي أروحي نساء وفصح ذاني مش نمي أنا حدا عظيم يعني كلا إيدر آنيا نما إيدر تاني نكاس إيه قبائل هذا قاري إيسوه صار أساكي قاري إيسي وقوانا نكا وكو ساري محاكا فشلا إلا حتاج جدا ولا عرنت عن فشل وايسان واي وروح حاسة لقلان لأني قاري وقو صار نكي ilbe ma aadan dhin hadii 10 qof hata la saaran tahay asay gaarigiisa wixii saaran ii kaana ma dhin mugta ani halniba ii dirtay asay gaarigiisa waa ku kaana mid kale hadii waxa jira qof in la siidayo ku aadeenayso iskirigaasa siidayaan dhaayasiin ninka la ilaahay siidaye ani ninka aan qabtay jaabada ana waday labada gacmood ana ugu xiray indhaha ana kaga soo xiray ku kaanan marka waxa u dhahay shaqada aadan kugu diray waxa uga soo tagtay ninka muhiimadu ma aha inaad aanikaas wax ku xiranow dan aanikaas inuu aadan sheeganaad isma aanan sheegin howlgalku maba qosayn banikaas qonu soo deg ani gaarigan ku jiraa mugta daaqada soo furan maayo ee soo deg ilaa qona iyo taliyi soo deg in mugta gaarigan xaggu taagan yahay yasiin waxa la dhaa gaariga hor istay moota soo iftay no tigal la moota soo iftay mufan ani waa arkay maraydan dijii waa arkay daaqadan furmaagana layra ifay daaqada marka daaqada furto gaariga leerkiisa kore ma iyo leer wareega daaqada ku xiranay hal mar shidmay weyn cadaan daaqadii intii soo ifshay roona
نجود يلا رجعنا وشو ذا معلمت شو هسكنا مشي ده سيد حجري الله بدي ثارقو قريب ماشي وفا بات باب حنا يا حسن وعو ولا هاي واي هاي واحد هذا قارئ قاعد تسوى اللي قلته اسكن بيني نقول يا مظلوق اسكن بيني هرتي ساعة نقول ما أنا مركا أولي يقول حقيقة اسكن حجري أنا اسكن شو قا مرا أصله حافظ ده قاعد اسكن صح أو حسوا على قانة وسعرش تلف كي سلام تسارع مر أسوسيجو آيان أركي تلي هذا نسوق لي واقع قبته أنت جو تحافظ ده جوا اسكن بني يجو ما ورا معنا ما تسوق هذا اسكن بني يجو ما ما تدي عن سوق هذا وسوق بحاي اسكن بني إمادي اسكن بني مركا إمادي أنا مركا حاوله استعصي ده عادي جاهد أو معناه أو إيه موضي عادي جاهد مركا سواه هنا لي مدين أنا مفهوم اسكن بني ذي إمادي مركا اسكن بني مركا إمادي وكل شيء وجوه انت تسوق هذا ما تدي كدك لوق سوق هذا رسول لغة حسن إيدينا وأنا لسه يستعي لوق اسكن بني مركا اللي برا يحور قاري عن تارجع على قفره أنتي ده قفره لا بد تارجع يبقى أنا ده أنكو فر بس أنا عنتو قلي قاري يوسف صارت حسن أبشر نقول إمادي هو حسن هو رأي يوسف فل قاري أسي يوسف فل قانة هاد كان وجه داني مفت قاري قداش يسوع إمادي تلي عن سوري أولي فرصة تارجع ده بوسي بوسي رر بوسي وافروي هرو إمادي بوسي بوسي رر بوسي نبوسي ده قاعد نشل ده أولي بوسي وافروي أني نجد من الكان ألولو لنا عهرا لإمادي ده نسدي وكلا ولا بوسي مفهن الله بدي تارجو أو ماشي وافروي الله بدي تارجو مقاتين قال وح أمرا أنا قاري أسكال العلمين أغطاليح mootada ka digi luuq aan soo galay labada baawur oo isdaba taagan oo baawurkan yirka awkar oo leeyahay alaab naxariste een oo taargalaana oo saaran yahay maxamed cadaawe iyo qoone ee awkarna oo saaran yahay baawurka premiida oo taliyaha oo indhaha oo ka xiriyaan gacanta jeebasa oo xiranta macna xasan qoone soo deeyay adiga maxaa daa gareeso saddexdu waa saraan gareey taliyaha gala waabaha anoo hadaba ka maxamed cadaawo gaariga dambo oo ninka marxuumka dhimanaya oo iska lahay wada maahane inteena kale gaariga premiida oo taliyaha saarnay labada computer iyo labada taleefan oo aan gaariga marxuumka uu iga soo daji lahay oo aan ka soo dajiyo asaga aan u dhigin oo waxa uu dhahay xasan igu dhig xasan shaqadaas ii qabowda waana soconayna anaga soconay ii qabow awdiyo dhan xafadaha la socdaa nabad la socdaa mufan لا يا أخي ستة وادنا محافظة الأولى حورة ودرس عبار مناس عصامة وابحنا يا أخي ست حافظة ورقيقنا مرك حافظة مرك ورقيقني هذه مال قذالات تقني لابتوب كي سي تلفون هذه بس وركي الأنشك بس وركي والشيء إن لوك حنا معنا أفوق الله يجمع ما بس وركي والشيء العكتها ندر على ده مرك يعني سير العكتها ندر أنا مركب حنا على العكتها مدري كروب سكور دي بس وراكو حنا نقص كي لعلنا يو إني كان وحيس أنا أجي عندي تصوب استمعنا، أمرك هسنا أنا تلفك يقول لي جه يابا تاك إله، مركا إمارة تلفك عليك قادة، داري واحد قلة، قصلا عليك قادة تليها، أيوة لا هي ويسورة قلي ويد، أيضا الله سبحانه شقدي إن لقبته تلفنا على فرق كمبيوتر على فرق نيك تلفنيزي كمبيوتر سوى أسكوب حرنا يا سام برأسي وات حدرا وات دارو، ما لا قارن وجهي أنت لقى فرق وجهي سكوب حرنا وجهي سوى بعنا، وأش فيشان إن ده لقى فرق أسيا مرك. laptop kale loo dibe lacagta tur markaas waxa taagan deyn ila atiin maqan yaqsta xafadaas gaale mesh deyn ila yaqsha iska gaane taaman oo duur ku jirnaa laptop kale lacag 10,000 ila 100 laga tur lacagtu oo isla tur 10,000 ila 100 aan tii soo ku tur yar ka dhimana alaab naxariisay way aratay marka macquul ma aha lacag 10,000 lacagta sheek ina noola tadarad isfuro lacag badan ah heesa lacag badan laga raba xoolada lehna ha u dhiman ana xeerno lacagta intan ku jirto waxa ahayn ma hayo automatic la waakana furta salaam bagga waxa ku jirta oo markaas lacag 20,000 meedin tuura mayra malku haboona la tagaa oo markaas aad daytaa waqtiga u dhamaahay waa baxnay gadaal laamiga dar salaam ina mar goorin waa arkay wasibaxnay adey waxaan ka waraalay oo duun anagoo dhaxmareen oo maareeyay control ku u dhaw shirkale
هاي مسكان كسر دعني وراهم بحني جيت كدار ورشدها عمر إسكوس شير كل مرة كاميرا أنا وزن تسقري موت إسكوس شير كل مرة كاميرا قرية تلو يستعجنا أنا ما هاد بيستعج أنا بدي قال ده هاي وادي باور كان وده اللي أمريكا أو يرك أولها يرك كلام حاله صار باور كله حسن وده يعني ما ذي سويت ورادي قرية تلو يرعى وادي قرية تلو يسقلان إسكوس كشير كلام أنا استعجنا شك بوينت إسكوس كا كان استعجني أي دكار ويدي وأي دكار كان قاعد ولا هاي نما كسرنا وسويت ده وجي قانا مركا سيلو جاي هاي شك بوينت إسكوس يصعد بوليس كان لازم أنا كسر العاب ولا نما سويت ده وجي كاركا صار صار مركا كده أنا أبوك أبوي ما أنا أكون بوليس كان لازم لايو لا بد أن عايك لحقنا مركا لنا عند رول كوحا حقة بوليس كافر ليه لنا عنا وحافر ليه وأنا يسوى حقة نما سويت ده فريه نما سويت ده أنا أي دي ده وجي وافي رينتوش كارك وش أنا صار صعد هذا لا بد بعوض بعدين كم أنا جوايانا أسمع مركب أنت أسمع كأنها يعني باورت وأليس واستعجب. وأسوأ لعبتي أسكري يا مركب جو لا تليها أسكري ما كان جو مو رايم سوأسوأ تليها أون هالو ولدي مفهوم هالو ولدي هذا لو سلام كينا وأسوأ لعبت. الله يركض حوش تي وقارية لكن لو بتقولك إيش أسكري بوليس كهاي حول هاي محبوس عن سي إلي ولا عاس عارن قارية عايز عار. بابور كتبنا أسعى بركي أنا وات أسعىنا وقريش قصلا يا ده ما ده بركي إن ما كانوا سرجال أي قانون أو يعني محبوس إن ده كحرنا جابه سنونا وقريش عارين يعني قريش نو كيسي أو ده سؤال ده سيدي أنا قصان توسع أضحني بلاكس يا مرني سانة أولى حني بحال نبينك ورشد عناها كلية ده كله حني توس إكس أنا كده عني وأضحني مساجد أفرز من على أنا كله عن أدي حافظ قذاله قرش بالي ما كان قذاش أصدبان تكني وأبين مدوب موكاس ناني مرة يقدم بسبب طبعا كده مو هرمي ذا قارئ لأنك تبي الله حافظ أدي حدود من القارئ اللي جاي مرعومك من يا جل دربي قري أو مركز لا يعني القارئ أنت ما له أساس لو كل شيء وباكن قفل الله ديرش عمله باكن قارئ وقفل يجر عمله أساس تلو دي قارئ على وجهي أنا وذاها ميلا باكنا لذا كسود أنا قاعد أنا هالجاري عن سوق تكنا بريم إذا يرتع عن سوق تكنا وجاري ثري عن سلرح أنا يدن فرح أنا أسعى حسن جاري مركو لجاي فرح سوق سوق ديبي أنا دي سوق أشتهى هراء وبحر وصوب حني حافظ لهذا اللي استوي ميلا وعبارة الجوجي ولقيتكي لنا عدين هي بس أنا لا مجاوم دعنا معانا تكنا مال قاف هو أسمع كل يوم يقعني ماشاء الله أنا أرتوي لي هبين كسكار بتجين مال أنا مركي فاقد فهم كرين أنا لكن أجمع أنا إني هذا عند ريمه أنا أسمع أكفدي تليها أكفدي حس لك قص لا أكفدي حسن إياه نك أنا وأسمع أكفدي هذه قرية يرير قرية عم بدنا فيها نقاف عمل أليست ماشاء الله مركي معناه يركل سود الجي مرحوم كي لتجين لا تقف وراي سنة وبارع عمل أي واحد لطين ذي مال دير فيها سوكا عامل ما يجفته أي لطين قواني تليها يا حسن ومارك بعض إي واحد مضح له قلنا تليها مضح له قلنا وليبان سوى وعطة ما يوليني كالعقبنا وهي العقتك قاتة ورئيسانا مركز الله هذا الله ودريمينا مفهن تليفون أمر له ليبا مفهن أني ياسين واحد اللي يرينا نجاري قدر كيستاج ياسين قدر أجاري ليه تاجي أنا نهار اللي يتجي نو هوري قدر أنا كده جونا جاري تليه مفهوم من كان لا هذا لا ين والصلاة وين ديت عجوزية وبعدين كان لا لا ين so ما كان عنو وده قانون ما كان واحد صار صوت مكتة وأنا والله استوى فيري بعض وحياة مفهوم إس فرق إس كده أسوأ مركو صحيح ومركو يلا مرت أسأل لي أسأل لي خاصاً الله الله قانا يتليها وانا نغفوقين مفهن ننكي مركو وانا نغفوقين هنا نوانكي عبار نوجر نوكت أنا نقاري شأكتي سنشوفنا ورقو معنا ويدا الله قد يجيبنا كلاما أنا يرسل تلفون كاللول إيبي وحان دريما مركز وفيرين كوتا عد إنو طوبايو هذا نوال لغاقال تلفون كحسن ليدي من اللول إيبي حسن إني مركي له دي تلفون وفر سفرتها وديبا نكي قعمها الغفر قعمي أقول لك أنا موتا قعمها الغفر يفرين ودري عزو الضوبة أنا تلفون وقفر ينقر عمل ونغنى مرك
هذانا قف عضو عمل معنا سانو قوانا تلفونكي مر انت قف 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 وعاي عمل ونقنا عد قف كلها اللاية مفهن مركي عبر الجوي أبع انت لو قلي على قواع قوانا سمايا عبار مركو نكي رفته لسيديها وسؤلته وما تب او دور على توسيا ولا جو هذا عبار من كذا جو هذا واحد رشش ولا غاب ما حد يقول لو قال ولا غاب ولا سلا غاب مفهم ولا سيد يا هذا لما أس أس اللي مفهم مي واحد رجع معه كش قيسي وأس أكتر واحد عن كوبا يستو كم بني كان لعكت أو هاي صار أنا أبغى أنا يعني عود أني واحد كستو أني آه هاي وتلف كذي كجلا وأس كفر أنا يعني ما هو سوور وريجين بقى واحد كستوا أني تلف كي كجرا وهانتيها أسكو فرا كرا وأسكو فرا ناولا وياي هيلا حسن ماشي فير اللي هذا بو فيرنا وروح حبكم هاي ولا هاي فارق وعي كم فارق وعي كم فارق وعي كم فارق وعي سان ولا هاي مركب دم بقى نيكو حاول أني أكون كلو أني أنا لا يا هو سبب رهف أني أولا يا أكو جشته أي لا سان فيرنا هذا ناس التلفن ك أو نافع قبل أولي بينو ده هنجعل هاي تلفنك حاليا لعك كن دولار كنك دولار دير لده كنك يدري كنك مركو يدري تلفن وعا لامك العقد السوء ليبانا مركا لها لعقوني كان هيا اكي يلنين تلفن وعا لامك العقد السوء تلفن نبيو مركا وعاي دور تلفن وعاي والاقي قبوهي والاقي قبوهي مركي دنب ير اكي قبتو حيري وفيرنا العقد كجرتو وحي كجري يسو دولار لعكس ده بقولها دي بلوغ صدره وقدرة يسديتي يسديتي بدن ما وهاي وان يسدح بقول عمله يجرتي ودرة وحاجرن يدي المعامل اي تاقري هاي ودرة واجفين واجفين هذا هذا درة هاي بوشي اللي بيان حداني كان معقول ما هالعقو هاي لعكتا سكير لنا مركاسو لي اي سلام بنقي جيجا لعق لباتن كنا يجرت اي قاطع لعك لما هاي تور الله مرك عيد فرس سلام بنجي سلام بنجي وفري وحلو جوت يوم مرك العكس بقوله ويكو خيرش مرك ويا تقال من معناه تريح حتى إنه هراتو كل أفتان جعلها ولري باس ترى تعالى باتكلو شيء سعوي كبعد البنك استيت من تيجو قلي العك بدن أو لوجود درك كنت كون العك تجارتي ولا يبحث معناه تلفنا دي مركو فري لا مركز العك كنت يدور كل إيه تأمر أنا مسافرت أنا يا دماغ عن oo isla markii la labaxay ajirtay oo arkay lacagtan hadda la labaxay walaa telefoonkii waa ku ogaa akoon kan yara ay halkii la shee ilaahay oo arkay oo nadaa ay wul mugta haddu san asay lacagta la bixin oo dhaa waxa akoonkii ku jira asku furana lacagtii saddex daqiiqo hor la baxshay oo arkay kan lacagta ma la baxshay dhahay laakiin akoon kala 10 kun amal ku ogaay kaasan aan feerina 10 kii walaa 10 kan gidi oo dhahay waa gidi akoonka xasan lagu gidi intaas markay ilaade waxa uu wariyay tan lacag ahaan kaaga ma qaadanayo isbaar akoo ma kala baa asay markay tali markaas tii liibaan waa xaalad ma shee maraysaa asuulay waxba kama jiraan waaye application ka noocaas ah la fiiriyo akoon ka noocaas ah la fiiriyo shaqadaas ana hay jiray waxa uu hay karaa waa qaanani kan da idilisa way idil kartaa da idayniisa way idil kartaa nin hal nima jiray u dhahay oo walaalkay hadan la yaanay waa af duubanahay ifro lacag madax furasho iga dhig waa gooni aan kugu caayo si laaja ugu sheegay yaa waayo maxamed ka waxba ما يوضع عليه محمد كتلافين كي سوى عاية عليه سام بريبة تلافين كي سكبيح مين كان مرحبا كان وعاية كي سنوى وعاية لو ذا وعاية مش اسمار كان يعني فشل كجرة ودري ما عارني وارنت عاس عارني ما لحم كل ما أنا يسوي وقت هاي نكان سان كده مع سنة عاموس سام بري أنا وعاية عاموسين هاي مرك عاموس عاموس تقول هاي شو ما كنا وقع عاموس نبحش ولا قاري وصارت نكيم إذن كما أقول إن كان هذا الكوسكي لا لنا هذا الكيس هو بدلا يا غسلا هذا الكيس هو بدلا يا أفكار أو بحرنا إنسان برقف بالكيفيس ما سعرني هاي هذا الكيس نسيب بدلا يسوي والبلا ما تريه مكرم لكن واحد درى إنسان عيبه شو أنت أنا عادي ودرى إنسان إنك أسبوع يقان حسن نوايا قان غسلا يا نوايا قان أنت أنا كلا أولو سنة أقول حسن هو يقان حتى حسن هو هالمرة لك بعد واسع لي ما وصل له مرة بكم علي ما أنت ريا مالي إنه يقان والله بضانة كذب مرك معناها نواصل بحنا أنا جاري عن صدق لأن جاري على فكرة شيء حافظ كذا الله كاسة أبني و
ومرك معناها أو هل الدليل ذا إيش وابح هسا معناه؟ جاريك وصارتني كوابحني وحن كل عبنا ماشي جاريك الله صورك. يركن جاريك وش رأي؟ تلي يا صلاتي ما صابحني مال عادي وحيرا صوت دقاقنا عادي كل مال ديان ميسهن سنة ما كان وحيرا صوت دقاقني أن وصوت دقني أنا وحلي المرك مديه كرتت جاري هذا قال. ماشي ورتا قريه في الله عصوبة قبل هذا الاسم كوسو الله قبل الاسم هنا للدقيقة أو هل صف عملها ماشي كيال ورشد بلوكيتنا ماشي كتال البلوكيت يلو سمع ورشد بلوكيت لنا إيداس أو تشيك بوينت أكو يلا أمرين على تشيك بوينت إذا نوكي يلا أمرين أنا هذا العادة كحدة حقا عن جارية ديالي وأسود دقني وأسول وبين عبارة صور ورجني ماله وكان عال كوستي صار وكان وان لابن عال كمان كان كلا بني لحن كوستي شيء كيسين إنه حال إنت نو ورجينا حقنا ورجينا صباح ورادي صباح صباح الله ما أنا حد ماشي عمرك ما أنا وحول أنا كان نكان وادي وادلة مديليشد وادلة مديليشد فرت نك أنت كل عبته الكل وادلة أفكاري وكل جنين نك أنت كل عبته هذا حواجع أتكلين عليه نيوم كدلة مسوي واحد عن كهرباء سينا حتى له مركل أكو علي حتى جانس كلاسين فرصة كلاسينك ويا هيو لا فرصة كلاسينا وكل عبنا ماشي جاري الله صادق مركل كل عبنا سيد بحرابة عن خوشة كنا مركز عن لابن إنه ده موقف مير قبعة عادية هو مير كيس الجوع نقوم نجرب قم فيها استعمال إنه أرتا دور الألاء واسكنوا عه لكن واحد ألاء مسارنا جاري عاجده فانتظر أمرك فانت جديدة إنه نقوم نجرب واحد ألاء مسارنا مركز جاري إنك استوى أي هذا هبين كده بعدين الله سبحانه أي سارناين ألاء مسارناين فانتين كنا سارناين هبين كسف عاجده فانتظر بس سارنا أنكو هبين وأنك لا شو مرك فانتي ده اللي جدات شيء عمل لي عبي أساسا ولا وشو؟ لكن عقد فانتي كوجرت عقد فانتي جدود لا هذا نبى لبع عين غير مفهوم هل عق سدح ذا ناقض هني أذكرته هل عقنا تلي عقد مرك استنى أساسا جد ما بعشر والله أي كسب هذا مارك والله جشوا عقدها إنه بيها كلامه مش هذا ما إيش فانتوني كأول كسبريت أو كلا ألو شبتها باش عقده سو كلهم يعني إنه جرت لا ما صارني مركز ياري لا عادي ما صارني لكن وقت كده مرة السوق منا لا لوين كوي صارناي ياري لوين أيوة عقمر إنه كجرو سيدو دي صارناي سان ملو أدني أدين عبار مني أدي تقدير نو ناين وأنا صلاة يوم شيء كيسايا أرت مركز واحد دي تليها يقانا دين عبار النجم قنادين وأنا صلاة أنا جا مركز وحاي وهري محمد عداوي ياسين وهري قانون تليها بحاي ركالو دي أنا حسن الدين بناك جاري أنت هنا ياسين يوم عم كان جاري بجدان جاري عن كلام جاري كان لو دوز أنا حسن واقل نوار أغني سان الآن ده أغني وحين مكان سعنا والاستاء هذه كل واسمه ماشي عن تكنيك جاري هو يالي أكتر هو نوريتي عبارة من نوريتي ماشي أنا كان أقول لما دونا عالك عالك ولا يوشك أسرق ويوشك ماشان عالك عالك اللي يراه ولا ماشان سنتكن ماشان سلك ما أقولك أنا أنقرى وبيسودك إنه حواي سامبر ماشان اللي جودي لنكا ما لو يقانه أو هرو يقانه أسرق أي إلى نقط جاري وسوا أقولك تبى سوا بحنا ماشان قاشن قبك يا ركي رفاتي الله مرا يجدا على جربي الله ده مرا ما له هرو يقانه أنا يدينا يا مركو حبوا يدينا أي عرفت عن فش واقف في شيء أداء في شيء لي نك أسيد ديري مشين عادي يجي سوديسي وواح يقول تلاقي شيء عين معناه إيش هك وأنا عبسناي وأنا يدينا هؤلاء وعرنا يقول تلاقي شعرنا راني وحبك وقوم تلقي لنا ده هالغة فائدة تقف كنا أقولك أناني سبب واحد كلام قلدي سدوا حن فهم كلام معهم مركب مرت نبوا عن أمور مننا وحنا هني ونكان وقتيا جوجناه سودج جابوا لنا كفر قاريس سارة أنت هسنا مركز وحوله ملا سارة ولا دلا نكا دي مركب أنا وحنا قياس ما استني تجين صوت عبارة كنا ما نعين عجينا وما نعين ما بايو وانا نقطع جينا أيوة استوى صعد الدلالة أيوة شاكي صار يعني نوي معنا السودانية حاسين بنا يعني كدروا الكل ودي لعيد هاي ولا نحن قد هاي صاحب حاس كفرنا يروح أنا نهي هاي وقتي صاحب مواد بلا أدنى مواد إلى يقون مفهوم ما هن رجعين تليان سوري وحوري
سوچست وحول نكام أنا سفرت مرة بقى بس كلف على والدي على دلها سكلف أنا سفرت مرة بقى قانا هذا الكوسو لابت واحد واحد بدل كيسك فلي ما يجد يجي كارين بس كده جاي واحد بدل كيسك فلي ما يجي يسوي بيها ما لدلها ورني كان لدلي ما يعاله قاري كيسان سارة سودج ما الله سارة يبغى لدلها أنت أسمعك ولا أنا قاري عن كده أنا نكام لكن مرحوم كام مركز أون ولا قف مال أنا كركيس إن لقوا هلا ولا دلة اللي ردا ديدا بعد تجي أنا أسمع دقت دي سنت تجي سجوني أنا حاولها وردي ولا دلة هذي هنا كأنا وحام قوة هذا ولا عادي كله جري أنا ما حتى أنا سفهمني سودك حتى هل عبس سودك ما مركز مستوى ديس أنا قعدت كهاي وأول بقى أنا هاي أنت إذا أنت يوجرت واحد قعدت كهاي قريب وش نبغوت وسودك قرأ أسوأ هرأوس عرنا أسوأ هرأوس عرنا يوم تلا سودك أو حاول أني أعمل كل شيء قا نينك هرأ سيدي دي كان أنا سيدي ده دار بتنا أنا أرك أداو اللي منا يعني ورأدي كسي أنا كل منا أنا أنا كنا أسكوب لا بينا وأولي يعني كان أدي باتو نقول دبوا دب أسا كفشل كأنا كشقينه نقول باه وح كتم بدنا وتأسد عمله أنا يبوس وجيس بعد أنت أو كل بعد أي شيء كا نينك هرأ نينك أنا سيدي yani kaano aan saddex mar ku soo celiyo aan ayri ninkaan la siidaa yaan la diina gaarigiisa aan saaro aan ka wado aan ayri intaas oo aniga ugu la soo jeesto waqtigan waa siida maano 9 saac lagu sii dhawaa warkaas ugu ma socdo dhaaniyo laba mid yalniyo qofka meeshan ku dhimanaa inuu adiga noqdo iyo ninkaas in la dilay waxba kama dhaxayaanayo fashilka dhan baad ayaga daba wado arintan waa fahmay meesha ka socoto aan la marka okay amarkaaga miyaa amarkayga way adal ugu raacaan ايوه قانا وحو دمركاس واه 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 اي شي ود ويس فرو ويدني او كاد دو سماي او كسيدينا ان سو ديج اني ماركا وا اندك انت اسمر كلاس لا عايز لا سناب سدي اني ود دي تاخد صاحبي ماركا اندي ماركا تاخد متحرميدو راح مراد انت جوان راح ما حد تاخد ان غبيت وانك اخر فرو قبطي دغه دافنا ور هيا انا قبل وحنا غدال غاري غداشيس اسكيستاي قانا هو سود دقي داقد دي أنا أنك دقي وفري مرحوم كيو سود جي جابدي هو فري وسود جي ولا رقى ولا رقى أنا كان جابدي هو كفر موت أسو الأولي لا كهلا ولا رقى أولي كاري أنا كوجي يعني أنا سفرت وياه دي دي أنت أنا أبي حنيا مفهوم عبارة وسي سامر كوته كاري أنا كوجي يعني سفرت دي دي أنا رجع معي ولا أعرف معي تعامل معي وحالا waxuu ka dhaadacinay oo labadooda ka dhaadacinay in aaniga dhibaato ka dabo oo aan mashiin mashiinka aniga aan wado hawshan aan fashilinaayo ninka hore aniga aan siidaayo asagu oo warbixin dhiibay kana in la siidaayo anuu aan ka shaqeynayo wasku wada raa haayir markii waa yahay ninka hadduu san dhimanin aniga ma u dhimanayo adaa u dhimanayo amarkayga fuli alla dilan ninkaas ana ka jawaab shaqo ku yidhi ciidanka hadda uu amray anu waan raayo waxa uu dhahay ninkan hadduu amarka amarka qoona hadduu san amar qaadinin oo amarkiisa uu san fulinay maca asaga lagu daran ninka kariyo asba ninkan waa dhibana laakin asagana waa lagu daraa hadduu fashil naga dabo oo ula dhaqa qaysaasto ula dhaahay ee abaar si socda waa daba kacay marka abaar si daba socdaana qash aan walaal abu ka dib mise bustalla xadar xasanayn amal oo bila xabadda ka guray amal bas amal waa istaagay saddex bal oo iskuurta noo amal saabaan oo kii maqnaayay saddex bal oo taadhaade sidii marka xabada dhacay xabada maqalnay inta uu cabsan yahay kala la cabsanaay aniga soo isna urday oo gaari marka aan galay isna soo daba gal ayuu urday aan soo galayna soo dhaqaaqnay urdiga dhig urmadana urday dhiga gacanta yeyay tish ee dhig xasano xasana tish dhig orko soo raayeen qona tish dhig dhiga ugaal tish ali si u dhaaya حسن دينا تيشي تلي هاي المركة ورانا هوجي هاي مال ماركتي واح مال سير أبغى أنا هوجي هاي نعرف ما يلا هاي ولا صلاة كريه حواس بطلاب كستو أني أنقاضه
عمرك خص لي هاي مثل أيقوق أصبها آتو مثل رأي أيقوق قلبها آتو مثل رأي لك آية آتو أنت تبى طلاب أو صن أسيق قاضي لين مرة ما قاضي وأن صوتك الصوب حولا أن صوب إحنا قارين صور رعب سير صور عاقي ألوس هذه لمعان يا لامي أنت سوس عنا أول لك تبي تغنوا حبيبي معنا وحافظة ما يصير حتور تجي جبي شروق لحتور ما يميل أنا قان لهم قطور كرا تليه وصباح حافظة صار أحمد من نيل لامي وصار عني ساسا وصباح عني سلوك ليد يعني صار من نيل مركا أنت لا شيء كي سايو مركا شيء كبر لو تموت وفقي دنتك كده بقول سؤال والله أنت نك واحد أنت العجلة لقى يفسر مركا مفهوم نور بنت أسوأ شيء أبي بقى أنا ياسين ما أنا أنت كله وأدل دلنا أنا ياسين لكن ما له عدن شو نبغي نبغي مفهوم وصوب إحنا ليفانا لوا ليفانا وهم يا أساس واي نك يدوا مفهوم كوارد أنتي العجلة ليش شيك شيء ده نور بالعكس أساس واي أي العكسين حسنة هاي تلياه وحول اللي تلفن وكو هاللي يا نيو العكت العك لور لور يتون كوني سدح بقل ماهد أجعل سهل شي جاي يا ملو كوس وشو الشك يا العكتنا نوشي وده يا قونا مكاسوح ده وحلك البسنا عملية يا قفل بوحولي تلفنا دي ديبر ولا بقى تلفنا ودي بعو كتوري مال مساجد كأفرت من أراد أكتر أو كتور الله بقى تلف أو بعكو حرا تلفنا دي خصوصا هري والصواب إحنا عبارة من خصوصا عن حفظ ليه خصوصا عن مال لغة صحيح أنت لغة لغة مرة كنت ليهم كل وريجة أو لغة تلفون طور قان عبارة من خصوصا عن وحتى عايوة درامي مفتى إنه لك عود عن عبارة من خصوصا عن ولاد قان لابد تلفوناتي نا كانوا لا تليو لاكتوبيد قال لي سنه انه ته لاكتوبيد ايديو لاكتوبيد لو سو ديبي كانوا لي تلفوناتي تلفوناتي كانوا لي اسو تلفوناتي لوق ان كسو كلو ريغينا بو كسو تور انا مركاس مركا معناها تليا و خوليه اي يا نيكلي را ليبان نيكان معناها برامج ما دام هوشي لو ادمدي او سنو قبان ورون بخين امو نو غوديا معناها ستون اها غلى اني مركا معناها لددمعي ان لو درو مركا قونا مركا و خيرني نيكان انا كي مسؤوله وحور بحنه وشيجا ملا وح كي معناه ملا هل نبي تقولش معناه قانع المقدرة معناه قانع المقدرة معناه تليه واحد نظمين ليبان وطا قانع الحلايب ينن حسن وطا الله بكم وابحنا ما أرد حمرا نسي مرة إنه ولا سوا السعودي مركز صورنا واحد سعودي شيء كذا هني هو يان فشل من ولا بلا ما يمعنا علو بلا ما يي شيء كذا على ديوار تان ده هدي وح البعض عن إن أنا لاها سواء قرأت ما تليه وحوري العقدي يانو هاي حسنة هاي سواء حسنة هاي العقدي قابك إن الآن أنا واحد أنا كهلي لا ينرمى وانت الله قايف شو العقدي وحورا حسن اللي ما أقدر العقد حسن اللي ما أقدر ولا العقد معناه شاكو الله يغنو طبعا أنا ياسين حاجة اسكبك لا بقى الواحد ما يستعلم مول واحد قانو أنا اللي بقى هذا العادة واحد أنا ما أنا كوكا لطول شيء العادة أنا كوكا لطول شيء ما أنا كوكا لطول شيء واحد العادة ولي وأب ما صرفنا أذو هذا اللي بقى ما أنا لطول شيء اللي بقى أنا لطول واحد صرفه تبي ديار واحد حدا لطول ولا كنا حسنة حدا أقدر لا هاي حصل ليان ليان على عيد واحد يرنيه عوان كاس وعاد كشرته ما استعماله عوان كلام استعماله عمل عوان كاس مهلا يا عمل مفهوم أنا يوسف كاس مهلا يا عمل يوسف كلام استعماله مركا واحد لما له هني حسن هنا هاي وصو هالنظر هذه سوى حمله غير غيري والودن شديد أن تلفونك قوانا يطلعي هذا أبار مرغان سكو مرغان ما غالي أفر أنا قاعدين ورلح العقد اللي غيب شعر أفر سمعين أنا يحسن إذا اللي ما لح
لحن لغة بشال رالي العدن يعني مفهن قاف كيو حرر لوك لطفطور لهاي العكتة حد حنوك لطور حسن أسور حسن حنوك لطور ما أنا حسن العكتة وقو سو باش غانا لا ملتع حسن العكتة وقو سو باش وانا قوها يا حد الملك وقو طور لغو سو صرف الشيك حسن هل من العكتة يوفي سيمو قولا وما يا قف حد لغو طور حد يوفي سيمو قو سو طور يدا دو شيك ليبانا ليو طور بفتالي حد شاود ليبان غانا لا ملتع هد راح حسن هيا غانا لما وطور هيوغا حسما حور ديار باي يعني لما وطورة ويرما هاني فتجران وطورة دار وحيقة أب أهانا وحيقة وحام الرباه ويري العاكتان أهانا وحيقة الرباه ويري أنا عادي مستصرفا لكن تين ميلا قدر شعر هيا العاكت عدي مركي لغي وغيف شي أسكرتي ذا وحولي وحنسيها أكون كن من الحساسة كن يبغل مفهم انت سنانا الهرعي العاكتي ليبانا لو عاي ليبانا برافق تماني صادر سودا اكون برافق تماني صادر سودا ما هيو داي يو اس دي تي هايستاني العاكتي نيكا لغا هلاي يو اس دي تي ما هينا برافق تماني ايادو دا اكون برافق تماني عم صادر سنكرتا ما هيو داي مصادر سنكرا جي وحيدا المركة اكون او صح امر من معنى انو الوصو الراعي كرو لانو العاكت دا عنو العاي سلامي قادنو تحرعنا لسوق بتاع معقولة أكون فارسة نصمي أنت أنت أنا مركّة أكون كسيديو كسمي أكون عادي برفكتو جيميل كواي سيديو كسمي جيميل أو جبر إن أكو قرمان جعلها جبر كقري لعكتي أنا جا لعك أكون كأنا جا هيا الوطوري لعكت أنا أسمي أي مركّة أكون كلعكتي ما كدري قانين قابلة درمية قانين لكن لعكتي ما كجستا لعكتي هذا مركّة اللي بان لوطور نكان حكوسو جيست حسن ور قوسلا حسن حكوسو جيست حسن اني وحبك موسيان عاديا وي انا بعد اني اذان غار معهم مفهم عكتاس حسن انت ما صرف مناقل تورس وحسن عادي حسن سوحي صرف ويل ما هي وي اللي بان درسنا اي ودر ليبان ليبان وعلي ليبان اذان كوسو درسنا اللي ما حسن صلاح لن عوانكي وسفهم وين العت اني عوانك العت هنا عوانك اسم جديد عام مفهم او اسكو ابمين ايوه ايوه رعايه ادو هاي صرف اوكي طلع يا غانا عبر سوق الغاليه انا دي اساس معي واساس اساس حمامايا كل طلعها انا مركز امن دره حق مو قطي انا حسن مش امن سنين ما فهم لعكت ادرا ودانك انت او درا هولا يمكن ما لا او درا لعكت سو درسد اسق يا عاي يا دار او لابته وحو يرا كديلا بادغان ادي ابا فشل كلا ودمي هول كلا دم حسن تاميا لعكت انو غسو غار ربتاميا نيك العكت ادرك العكت انت هبيني من دبي تكتان رباب هو داني العكت انا هي هي دارنا العكت ميلان كو غدرو شيغو نيك ادايس واخ يلك ايغو در اكون ما هي العكت لوغو در اني انا ميلان كسرف ما هي حتان كو قد قدا اي غوني واي واسيد اني ان اونك سبيد كيغو سرفتو ان قد قتو كلان كو سرفا اون كسب مركو ان كو سرفا غوني واي لكن العكت ميل اي كبدل ميسو ما هي اني ليبانا liban hadalo aan wax ku soo dhameeyay marka lacag soo tuuray wiil lacagti markay ay shaqayayeen wuxuu yiri haay xasan oo lacagta adiga sarif gal lacagta markaas ka dibna walba wixii saab ugu yiri karto ugu tir asagii culay saara mar labaad oo ninkan asay leftisa aan dilin asoo aydan kana dhacanay arkaan ana marka waxaan arinay waxa ka baqayso mar labaad ninkan uu u dhimanayo maxay mid horaad intay kan waxa u dhimanaa maxay awri lacagtan hadii aysan inta caawin liibaanta dhafkiisa galeen oo aan liibaan soo bedelay fashil ka dhacay meeshaas kaarta kale ka dhacsan yaan kan meesha yeyno nugu fashilay inaan la ku soo dabaraaco waxaan yiri waxa ka baqaysid ma in aan wada fashil nugu wada imaada mise waa in ninkaan anaga una fashiliyo oo dan gaaran oo isticmaalo kan tan gaar ah oo isticmaalay oo lacagtu sheega lacagta san ma kaas u hayaa ninkaasna ma kaasna eega dilin inuu yiraadaan ka baqaa war waxa hayaa si kasto marka ninkan labaad si kasto aan islaaya ku badbaadi inaan ku badbaadi aan isku day waxaani wax ma ku sheega ninkaas xaqiisa wixii dib u aha aad ka baqayso aniga baan la ii dilay ninkan faraha laga qaado waa mid labaad kala aad kaysa karmaantii horan la yaabana aniga baan la idilay faraha ka qaadan arrinka
وجديد وحان رواي هاي أنت أنا جارية سارون أنا إسدلنا مرك إيمانيس أنت أنا جارية سارون أنا بنندلا إيمانيس حقا ووابينا يا مركز أنت أنا إني والبانك كسور جديد له أتكشقينا يا مركوي ما إسود وانش مركز أسوم الله هاي من لبعض جت لبعض معناه إن نقال عدن ديدنا معناه كنا بروح أكسيدي وتك دلا إنه بقى أنا كفشل أنا كفشل منه وأنا الكسور ده بقول أنا الكو جانا وحيد عقد نبوء أنسى من أنا وعليس كلام نصيبت هذه بوق بدنك بعد إنك إنك أنا وامك وحبوان كأريوا لكن كلمة ده صدق حسن ندي حتى لو يديو ونولي هاي وحاسوستها أنت أنا وهي اللي ماجي كروان وهي اللي ماجي وأخ جعل بدي إنك تيجي نف لفيها أنا وهي لنا يا أسرع حد مركب حبيب جوني حتى واقح حاجة حتى غزو ليمين وجديد رجع كلو يليش كلو على سعر ما يلا هذا مركب وحب كم إيمانا يا نشأ سيد أنا فراغ قاعد نكاه هل حب وكا إيمان كرتوا إلهي أبو رتمو لحنا نكا فراغ قاعد أسجل وإسكال هذا بحور ورا أنا حقيقة كبقينا وحي كلو علاج أهو يرات راع أو كبو إيمان كرا كتحدر أنا وحبا يقع بس سبتو عشان قديم كقول جرا أنا واحد يقع بقدر ماشي ميا ليمب هدي دم كقولي ما دم بيلان كل آي هدا فكتنا وكل فكده مرك واحد يقع بقدر أنا يقع شك سامي شو ميا لينو رم وحن شيء كرا ملا عن تلف كي كان عقد كتور أنت أصلا إنك أنا وده أنا ويا أفضل ناي مني كرا ولا وكذا ده سيدي وفراو قاضي مرك سيدي أنا يعني مرك معناها كل على الدلاء أنت سيدي أنا هبيك بالداري هذه إلا لقي إيمان أي زغوس كفجح تليه هو حنا خسنا جاري حتى وعب سنا دور مرونا لقي تيجي وأنا أنت أنا يعني قبل إيش صفير عبرك بعد وأنا إيش كسيه أسيق قنور سارو له إنك أنا كلها وأجد ابن فجح ولد حقي ذا أبني حافظه ورقني على قلنا وصل الله بني كتب هوتيل إيوه حأذينا هدين فجح مركب مرة إنه أنا وحأرني وأنا وادي كارا هوتيل ما أذى يحافدي ذي أربعة لا هذا كمبيوتر أودي بمر فجح مرين فجح مرة مرة إنه لا هذا كمبيوتر أودي بيه كنت كلام هذا حسن يدينا يروي لا أنا قلت كم قلت أنا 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 عند العربي وتجيب قلت كم قلت له وقلت كي قلت كم قلت له الله بديم فجح الاستاجي مش ورت أكتر لابتوب إذا ليدي بمر لا هذا لابتوب قلت كم كتور على ده معنا labadii laptop ah aan ku tuuray gudka maqaayad daba yar horti aan imaanay dalad ah dego u dhaay meesha mooto ka raac xasan meesha mooto laga saar iskuus ka lagu dajiyay mooto soo qabsaday xaafadiidan sidoo ku soo aaday mootada markuu raacay waa ka soo tagnaa anaga intana kala waa soo baxnay maqaayad baan soo walaalaha aan imaanay badaran ka cunay maqaayad walaalaha aan imaanay oo saldhig yar shid ka soo horjeeda xashaan ka gadan xashaan markaan gadanayna waxa uu ila markay taleefanka waa aga damay نيبان وع وحاتي هذا العق أنا هوتيل كوجي فانو يلا عام كعشينا نصدر ما الله صعد حتى ما فهم سنة أنا مركز تي أدي إنه ده وردي واحد بكم يقول لنا كوع ولا أنا إيوة ويا هاي أنا واو عاي نيبان تلي هذا سكولي هاي أنا هاي ما قارب تين ولا هاي أسمع أودي بقول دور نصدر أور بقول كم نصدر نيبان نصدر لما مركز كصدر وفي كصدر كار نسيس واحد استعمال النبا إلا أيه حلقة أو هوش أصعب بالله وإن الكسر هذين تيس أيه هو الكاس يا سيد قصلا أيه كوا هذلين واحد كستان استعماله إن أسقاب هنا ياسين وحول أمريكا دك عشان نوصل قاد عشان دي نوصل قاد وعاب حنا هوتيل مقدسه معنا ولا مرافر هوتيل مقدسه لا مرافر ماشي انا كو عشاني ماشي انا عشدي ان كغداني مقايده ولا وافحني هوتيل كان كو عم غاري تليا لا تارغا ماشي لو فري لا بكال الواحد غاري تارغا ايغا بدل ولا تارغا كلو غاري سارنيت ولا وانا وانا دي تي دي تارغاس ايغو خر غاري وا اوغو خر وانا تن غاري وساري waa baxnay yarkii oo wardiyaha ah hotelka aan u tagnay waxa weey waxaan rabaa qoryahan iyo xaray hubka askartu wataan halka ay wataan iyo xaray santuuq ay waxaray laba qolna furuudna nasiinay kiri waa galnay hotelkan galnay ma fahan qoryahan xaraysanay yarkii waxaan idin geynaa hawdha marka oo hawshaas aniga ma qabilsanayn laakiin ninka qabilsanayn idin geynaa
عندي واعي ما دابي حلي الجيفة تاني كلو نواعي ونواعي ما ذي كي أوتالك جوي وعي سو لذ سوك عشي ويم العقد أنا تورناي أنا هنا قلنا جيفة ناي اسمع قلنا جيفة هذه أسيكنا قلوا قل فريزة لسي أنا هنا قل فريزة العقد أكي أفرتن دورة يا أفرتن دورة أنا أودره تلف كي ما دابي لين العقد كوس أودره أنا أودره وقت المقدس شايفين كل جيفة تي وين جيفة ناي سو واحد اللي بسأ عنك عيو الأمر سو واحد اللي بسأ عنك عيو أنا كي أقولك أوجار كراع صباحنا أنا كان لبسها وصباحنا لما برا فرع إيماني لوقا لما برا فرع فتح وايد فتح لوقا وباب الكباب ورت الأولى إيماني عبارة عن شو كنا رشاس تبيه قاريو سؤال واتيس أو لوقا مرت أو قاريو سؤال تكتره أنا قلنا قاريو الله تكتره بس صباحنا باورك كان أغلى رشاس فريه قاريو سيعرفته مرحوم كريمنا يا أولها رشاس وكتور ما لقى شنقبه لين عيسى هذا رشاس وكتور تاركيد لكن مش يجرتو يملوكي ما حسوسته إلا مركز مركز وابحنا سلقة النائب سلقة مركز عندنا وحكا استئن لقى أوجيا سلقة وكذا ريماني كل أسوأ أصلا دار إنسانة لكن وحكا استئن لقى أوجيا يطلبتهم قاضي إنه والبوا إلى حلينا لا دبوس عندنا لا سعد وانكفهم سلقة وانكذا ريم لغة غدتك أيوة هذا لا دتك أنت بوا كذا ريم waxaa la soo celiyay haweenka oo falka dhacay maalinteeda reportka hoggaabo soo gaaray in warbixintaas jirto toonkaas la qabo anoo taas ka duulamay adana maxabiisa waxa u waday in keenay rabeen maxamed jajab oo loo soo wareejinay jeebada u baahday markaas ka qaata wadiista meel gobjo oo wadiista markaa taa maadaama jeebada toonka aan qabo in jeebada kiiska ku jirtay mal marqaatay la ku wadi waxa dhahay jeebada aan horay qaadaa raba maxabiis aan ku qaadaa sidaas aan u qaatay jeebada haban adiga habeenki waa jumcay sanay xasan habeen aan xafadeen u hayaadeen aan lacag wadiisan horta in dhaqdhaqaaq jiro asaga noo soo sheegay waxa uu lacag bara fartimaniya aan la soo weydiinayo hal raadina kamana aan shaqay jirin oo dhaawayo wax aniga aan ka shaqay jiray ma aniga wana kasbiidan ka shaqay jiray lacag bara fartimani ah oo baaristaan aha jiray dhaay oo la baarayo halka oo la soo weydiinay war bara fartimani ma ka shaqay aniga hayta lacagta ay weydiinaysan dhowr mar hata dhowdaadad aniga wana kasbiid la ka shaqay ma go gaarin meeshaas bara fartimani sayle weydiinay marka waxa uu dhaanay shaki ya jira tuhun weyna la iga qabaa dadal ay soo dirayo lacagta taabana leh mar taaban adiga hada hal qof wax ka gado kula kacay حسن أصلاً نوصل شغل عقدين للرادينا حتى أبنا الفراغ قال مرك هبينا مركو حنديني والعقد نوصل ترسحه وأنا أكحافدين عاوز كذا نوصل كذي معيسين نه حنو هري كرتا عشان بقول منو هري كرتا ما يوضح ما يدين هري كرو بعدين تنا بحول على ما تعب كرو تيدا نشان بقول إنك سيم ما يسكمه ما يسكمه تنا حتى بحول على مد سيس عايز ما أنا العقد أنا جيد والقدر بدك جيه واي حلق أنا لحري دونا أقول ما أنا العقد ما أكون حرنا عسى أبدا okay way sadax boqol oo nasiyadii markii dambe sadax boqol aan soo diray raagtay aniga sadax boqol oo noo diray sadaxdan aan kala qaadanay markasta waa afki sheegay ma dhaaf ninki sheegay baqta tiray wuxuu leeyahay waa dad taagan yahay arrinkan waa baaritaan u gelay lacal baaris hata in la gidiya laga yaabaa arrinkaasi uu naga soo baxay allah maalin maalinka hore macallaadana waxa samayay qaybta guud aan la ka wacay shir qaybta guud aan la ka wacay qaybta guud aan la ka wacay asaga iyo qoono gaari ku jira aan iyo qoon intan soo wacay subax subax wabaxna wa subax gaariyan soo koray yasiinan asana soo aan wacay subaxna wabaxna wabaxna wa subaxna qaybti guustaasan ku aan wiil waxa jira marka bastoolad wahay oo oobiga u joogi jiray wasalad kale wahay markii qaybta laga wacay oo baxa walka waa subaxnay fagax markaa mareyno wuxuu wacay wiilkii bastoolad wahay inay bastooladan ka rabaa inta joogtaa wadaa waxaan joogaa oo dhaameesha oo furayaasha ma wadaa maqaanan joogaa oo imaada laamiga soo istaagay meesha soo istaagay bastooladdii middii oo asaga watay u dhiibay tan iyo ahaay oo dhaatanaysay uu ka soo qaatay bastooladda markii i siiyey muddo adiga bilooyina iska haystay markaan haystay bastooladdaasiti imuusan i weydiinin saan u haystay muddo isoo wacay iyadoo laga joogo marka falka uu dhacay maalinka ku xido
هو يعني بسكولا ده أبا أنا هاي هي سيد هاي ويسو نكل هاي ويا يعني ده أخسينا هفدي ده يبو معي نمر بحنا دكان قيادة فريق شورت نبضة هل كسو يبو يتجاري أصوته هو يروح أبا أنا بسكولا ده سي وأودي بي متكلو بيلجينو إيدي بي مدان سي هيسو مدان كاكادنا هوي مركاني من أن كشكن تليا يسليك فلقي سنة أبا وحاس وكاع اسمان اندهين سيديكو أمين مرك نو أيد أنا مد أهاي وحواي مد بلجن وين هواي مد أو إي كانين وحواي بلجن ولا حد يحدي كله وكو يركا بلجن تعمل هاي وشن طوان قادع قوبتو أوكا محافر ياش أنا كل قاري قدال بس الكبر وقادنات لكن شركة حاصل مع قوانين. در أو حاجة لمرك دركي حلي أو وتيا وحافظ شركة لقطة على. أصي أو إيش يعني ما بقولنا جبر ولا شيء سائل هذا. أوري. در كان جاي سنة. وحوسك خالد مرك در أو أسيق بعد در أسيق أو وتو قاري قدال وسارنات. يمت أنا إيسارنات. لا بد يبقى أنت أسكو خبطي ودجي. حافظ دكوا ودجي. أبين كنت ما ودي أحنا ودرك يا حاود تجي ده ما وجينا ودانيه أنا لا بع يسارنا متى أي متى يهند تجي أصابعنا غيبت بذا إيماني حافظ ده إيماني الصبح ذي هذه مرة سدح ساعة ما قامس شن ساعة ما لهاش أنا يعني نمرك حوالا ولو اللي عبسي بدنا وفرن وأكو دحيع سنة لأنه وح أنا ولي أرجعنا يقصر تجلينا ونشوق الكل أنا لقوا ما معنا قنا إيشوا عمركوا حيرني وأنا يا قيبت جودا أنا لجوا عقيبت جودا جرنا تليه معناها بستولات دي وحلو جود لي وبدلي بستولات كلا الساق هذا ناي قف وربحنا جو أجملهن قف ندرن سن مجرتو عادي قال لجاش كسي هذا نقدرن سن هاي نكب إنتي وحاول مدة إنت لو قلت فتال قلت فدي ور لجام غلط جرجا ده نمكسب حكت هيا نا سيدي أمرك أنا جورج أنا جوجي أنا جورج تشوجو وأنت يو ما تنسوا غيبت جود أنا جوجنا وحال إيش يا حسن إن لهير كبر أو قبي حاسك زي هذا سوا هذا ونا حسن هذا على لب حيل هذا أيضا نوتسوي ده وتن نوتسوي ده وتن ها لب ما له عنده ولا وجانا ولا هلا هذا نوتسوي ده طيب ماشي جيا ولا هلا شاء أنا مرك ماشي ما دار الجود ده مرك أسمع عني استوي حرنتين أدين كنا ماشي أنا كحرنتين waxa markaas meesha joogana qaybta barbiso ah oo shirka oo qaybta guud oo la soo imaaday ba qaybta barbiso ah waxa xirintina asalni kaas waxa xiran yahay adinkana qaabki oo hubka la idinka qaaday la ilaa hubaysintina iyo dadka la idin soo diri la waxa la idin soo dirahaas waa faham sana uma aan sheegin laakiin labada wiil oo kala maadaa aysan niman ciidan oo la marla aysan ahayn waxaan asiri ha u sheegin way dagaalami karaan doqonimo kala ka imaan karta meesha hal hab uun sheegin لكن مركي اللي جاله واحد انت ينوارك اما لك لغاك كلا انت ريما منك اوه الرأي انا قراءك قادان رباني سيان مرحلة دنو قسي بلارين وان نبك لا يوصن وقو اما هذه اصوص عدو نو اما هذه انحوك الله سواعان عالانتو عرين تسلو قبس دي واي شاكي لكن اما اوصن دهن نيو عليس كاسان نسارا لكن وجي كيسان كدر ريما وحان يري هي نيو شركان غيب تقودا قلتو حوء اهاي او ويدي حكو سابسان ايو ساسو ساسو هاي ورو باي نيك حسن هاي والا قبتان دورت هذا حسن لقبتنا أنا قد أمان على هيا حاكو قرش يسا أصحابي يعني لك على تيلين ننكي بحاء وهذا أنا أولا قرش بحاية سوكتا ننكي توس أقويا أما قولا كلا أما كل غف مالي أدموي دو ننكي بحاء ساقا تشوش نوفري ساقا نشاقي سعان سيدان أهاي جرنا أهانا سعام شغي جرنا أو شغي نسيدي مارتي يعني كدرين خورتو عبر عراري مايلو نعم الرجاء إلهي دقل يكون waku jirnaa badweynt ararna ma ina arartan ku wadan bi kale hadii hadda waxa uu lahay si kasta lagu xalay lahay ama leelay warniman oo markii waasi wax ka noqdeen waayay oo lagu dhihi lahay hadda ararta barta ay ku soo laaba cid ku xalay samal maxkamaduna asxaan ku sameeyay ma qabilna asxaan ku sameeyay ma marka waxa uu nimay oo hartay aan la ararin dambi aan la ku heli rabin hatta waan la ku heli lahaa aan ararna ninka araraa asaga araray asaga dilay ninkaas nin ma gaadho dhaqaaqo أصلاً أشوفه
شيطان مبعم نن يا مذو قاب هاجر هدوب دل شيطان مبعم تليها دوبة أنت أصلا أذكر راعم هبين كده حتى مرة حتى وضع معي إنه يرادني وسين يلنا وقال لك الغشان كده ربي ما حير هذا عريس حتى كراع معي هذا حتى بحاجة سعر ريسه كراع ما هذا ده ما حير وآخر سوني مجيران حتى هدي أنا كأس جوني أنت اللي يغير تلي ويدي وحجر وشيء كه مرة جانا مشرع جانا لا مرسينا مو أنا لقاه أنت سكمل بدنانش هول قال كبا شقاد لمبا أسكي قصلا يلا لملو هينو واحد قال بحاجة ليبان ليبايا هول قال كنا قصلا يوت ليبان العقد هول قال كاس أقرب حدا ذي كن دور العجاري سوا شقاد كليه أسبوع إلا أنت سيدي رأي سيدي بقى بس والله ده حلودي لنا أسكي أسكنا ملكي دي سأسكي على ليبان لك قناع سنة بس هو قناع سنة أنا كانوا لنتو خدي العقل هلا يهدي اللي وياه بقى كوريا خاص بوين ربو ده أنا كانوا لنتو أنا حتى كبعد وحنا نيو ليبانو أنا تسوال وفوز بعضي كم أذن فيرسن أدي قصي لأن الله مني ما وعلى وعلى أنا لغتين حالة داس يعني مش اللي حيصير ده أنا جديد أنا وين كاس واحد لا كوريا خاص بني كوا ليبان لها يهدي العقل ده أنا قال يهدي اللي وياه بقى ساس مكوب الله تينا ده مسكوب جديد ها وأنا قادنا الله لكن دي ملها تعزكم أنا وين وح أذكر راح أنا مركب عربة دي ماشي كجيري له وح أنا ما بدأ أنا داني وباكنا كجيري له مركب أرنت أصل لحد صدق أنا جريدة أنا أرنت لحد أقول جرينا لا واحد كسته وكان وفشل لحد تاعك لا بدي نسقى متى هاي نسقى قصلا نحن جاب كودي منا يولاي نحن كأمر كودي منا يولاي كأنت كودي منا ليبان أفر لا تنسى أسيا العقب بحنا يعني كأنا ودنت marka waxa wax ku bixinaa oo lambar gadaa hadaan si raacay ninka aanu dhintay uu rabay ninka aanu xoola laga qaato ma ahayn ba wax dhabo anaga naga qarsoonayd ma ahna kor iyo hoosba ninka aan lacag laga qaato ma ahayn ba wax loo raadinay la dilay laakiin anaga way naga qarsoonayd qoslay liiban way isla ogaayeen laakiin dib dambe wareysan dambe aan liiban la yeeshan ku ogaad aniga markaan arkay taliyaan war sawto ah aniga wax idir taliyaha idir waan gari isoo qofti ilaahay taliyo ahay qofta caawadi inta istaagta aniga sideedaba taliyaha la wax idire soo xagrato ma adrag kala noo joogan oo ayuuna kulli qofti qorshaha wada nool ba qofta ku ugu la kulmay asiga yaqaan laakiin aanu qorshaas markaan la kulmay taliyaha wati qona la ogay soo xagrato ma wax uu ii sheegay oo ku saabsan meeshaas iyo aqoonteeda baan aragtay horti ma jirin oo waxba dhalema uusan wadaagin laakiin sida aniga aan dareemayo oo aqligiga markaan ka xisaabtamay aan dareemay meeshaas oo degmada ninkan waxa ku jira ku taala anaguna aan ka soo aadnay ilwaa aan ka soo aadnay waa meel aqoon hore u lahaa meesha baariga dhigtay meesha uu la lugeeyay saahanka sida uu u soo saamiyay meeshan intaas markii la isku dhufsado ceelkan oo waxa u dhahay hadda maashan ninka lagu soo dilay waxa la yiraahdaa oo dhaceelka jacaylka waa af banaana jiro dhaceel af banaana waxa jiray bool dhowr qofooda ku dhacday oo dhaa macnaa lagu dilay ma dhahayna dhowr qofooda ku hadda ka hor gabar ku dhacday inuu yiri aan maleena hadda ka hor gabar ku dhacday asoo af banaana ugu dambeeyay laakiin waa la dhisay oo dhawaa la daariyay marka anoo maasha keysha arga argada amar u dhisan oo ceelka in taa aan dareemayo aan arkay ma aha waxa hoose iyo waxa ma aan ogeyn ba aqoon horan ma aan lahayn ma aan fahamsanayn لكن كبعد يوم يجي يروح ولا عالك سوى أف بنا نجري أنا كلا شو كسر حاي رسالة ماشة سيد أدقو جيسي وملها رأى سيد ديار ستجو أكو سيد تلاقي شيء أقون أنت لا أقولها لكن عاية ماشة أنا بحكم جري ولا وجوك جري عالك وأف بنا نجري نكمل كيس أنا أركب مرة بنورا إنه كوري دانر سامر كلا سامبر هو سيد ديار سنة inno markay qaanay saasan ku dareema laakin maash markay aanu tahay inana way wareed saxay oo soo dhiib hal dhalo ma fahan hayo halkii dhalo soo dhiibay asna sidaan dareemay kala lacagta u dirmay sawa ka dhin sidama aqaan halkii dhalo soo dhiibay mooto soo dhiibay mootadii soo halkaas soo istaagtay soo halkaas soo socda soo lahay aqteen soo istaagtay dhaladii loo dhiibay tan ma fahan marka dhalada asay markasta dhalo loo keeno dhalay waxa ku afacshar waa ma fahan aagu ku shuba jiray ragalan aagu ku shuba jiray aagu fantada ma aagu kala shuba jiray saas daraad marka aagu fantada neew abinka sida isticmaalayna horta ma aqaano miday ahayd laakiin sam bariba qof walba doq u leeyahay moqta ana habeen ba miday ka qabato dalba jiray sad doq asaga iska lahayd anaga waxaan la siiyay la isticmaalay jirnaa ma aha
dhaladaas oo baad bartilmaameed hoos iska tuura yani dhaladu ciidan booliska la yaab ugu yani dhaladu waa la yaqaan qof ka soo taqaan laakiin aagaan kale waxaad ku isticmaalaysaa qof taqaan mar adu ama muu saaxaba ayaa ii sheegay ama ii sheegay faanta abaaya ma isbaraaj abaaya la mid ma lagu dareemi karo laakiin dhalada weynta ina halka aad ku isticmaasho meeshaas ma ku saamaysaa macquul ma noqonays habeenka dambe hadda aanayna la soo xiraay ayadoo dhaladii originalka ay ku jirtana waa saarnaa ayadoo caagada kale ku jirtana waa saarnaa gaariga annaba markaas waxaan kala shushuwanay waxaan nala sheegay talee qaybta guudana soo socda ana san birna saldiga dhaxaysa lagu ma isticmaali karin waa ana ka baxnaa isku day jir waa meela banaanka kale iyo kormeerro iyo shaqo walki suuqa oo kale rugaa ciidanka kormeerkooda iyo meelaha soo kale inta la jirjiray ma aragtay ala iska isticmaali jiray maana saldiga dhaxaysa waa daacwooyin lagu qaada fashil waa marka tariina soo socda marka la sheegay gaariga waxaan iska dhax galinay iska fariisana